مٿي ويٺا هئاسين اسان هوٽل ۾. سائين ڪٿي؟ اسان ڪپڙا وپڙا چينج ڪيا. چيائين سائين لهي آ لهي آ هلون ٿا توکي زيارت ڪرايون. رات جو 4 بجي احد جبل تي کڻي آيا. دعائون گهريونسين آياسين اتي اچي زيارت ڏيکاري. اتي مان پهريون دفعو ويو سڄي ۾ 22 ڏينهن ۾. پر مون کي اها زيارت اتي تي بند هو. مون کي هي زيارت اها کلي اک ڏيکاري. نبي پاڪ عليه الصلوة والسلام ذات پاڪ تي احد جي ميدان ۾ زخمي ٿيا ته نبي ڪريم ذات صاحب ٽيڪ ڏئي ڪري ان جبل جي غار ۾ وٺي آيا. اهو کوليو مان اتي ويس مون کي چي ته اهريان ٻاهران ڏس ته ڇا آهي؟ جبل آ ڀلا ڪاٿو ڪو اندر ئي ڪا دروازو نه جبل هيڏو سارو ٿورا جبل آهي اندر ئي ڪو ٿي چڙهي آيس اتي محبوب جي ذات بابرڪات اندر جو وڃان ته اندر وڃان ماشاء الله غار آ ان غار مون کي مٿي مٿي ڏسان ته آسمان جي ۽ محبوب جي ذات جي هن جاء تي ٽيڪ ٺهي پئي آهي، ٽيڪ ڏي. اوهان يقين ڪيو الله جي گهر ۾ ويٺو آهيان، سائين جيڪا خوشبو هئي. الله جو قسم مان چوان ٿو ته مان پنهنجو سر مٿي نه ڪريان. ايڏي خوشبو هئي. مان جمعي ڏينهن ۾ گهرندس دعائون گهريم، ٻين کي سڏ ڪيو ڄڻ هيڏي اچو هيڏي اچو هيڏي هيت ڏسو. سبحان الله ته چئو. محبوب جي ذات پوء دعائون گهري ٻاهر نڪتس پوء محبوب جي ذات ويٺل نماز پڙهائي پوء ننڍڙي مسجد هاڻي کولي ٺاهي اٿئون وري ان جي محراب ۾ ويس الله اڪبر ڇا ته خوشبو هئي ٿورو سا ڪل به ڀري پر ان چئي بجي هن جو ڇٽو پهچي ويو ڪل به مولوي صاحب نه ڀرڻي ڊليٽ ڪر. اسان ڊليٽ ڪري ڇڏيو پر نٿا ڀڄن ڀائي بزرگ ڪونهي ڪو پر منهنجا دوست عزيز مسلمان ڀاء ان محبوب ڪريم جي ذات بابرڪات تان قربان وڃان ڳالهايو ته صحيح ڳالهايو ته صحيح ڳالهايو ته صحيح انهن کي اڄڪلهه انهن کولي ڇڏيو اٿن زيارتون ڪيو منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات اوهان حبيب ڪريم جي ذات بابرڪات جون اهي زيارتون ڏيندا اهي پئسا گڏ ڪري مديني جي حاجي نصيب ڪري ڏيو. ٿي ٿي اچو حبيب لو چڪر ڏئي اچو درود پڙهو ته مان ڳالهه الله توهان کي ڪهڙي پئي ٻڌائي پڙهو صلي الله.